وإذا كي غادي تولين أزول في اللوان تزمر تنوان يقولن قطون جديد قطون بوساكي داغان نهضر في الكوفيد 19 نعم نهضر في الكوفيد 19 ناغ الميرس كوف 2 ناغ لانفيكسيون ا كورونا فيروس ويغاك يعني تساكن يعني يولي المعنى لانفيكسيون ا كورونا فيروس إلا قد نهضر فين شتاقي على خاطرش ما إلا نولي أوطونن وسناقي عدان وسناقي نقورا أوطونن اللي يعني علي سواطاس أوطونن بذاك يعني يكتحكن الكوفيد 19 نلا يتزوار بالك 50 100 150 ثم نبض أنمي 300 وشير نبض 400 إيهن نزبردني باللي النومبر دو كا أوغمونتي إيواشو يعني الحالة ثاقي زادنت داقي داغن علامة استفهام نا بوان انتيروغاسيون أطاس لي سبيسياليست اللي يهضرن اف الحالة يعني بالك ولاش الاحترام اللي من قال لي جاست باريير يعني نا بنادم ولاش الاحترام لا ديستونسيون يعني البعد جالس دغماس نا بالك ولاش يعني ثلثي لابافيتاكير نا ولاش اسيره دي فاسن انه من قال لي جاست باريير لا نكري مسلمون قارن بلي الحاجه لا طبيعيه واذا كاكو يفغني الكونفينمون نغفغني الحجر الصحي زمرن هذا عديني يوث ثقونيت عند وطوناكيغ اذياريغ لان وإذا كي يقارن بالك ذا الصح وطونا ديالي ذا شو الفيروس كير بالك ويسعى الجهد ويسعى القوه يعني الى ديمينيو دو فيرولونس يسمى الشراسه ينس القوه ينس تنقص كل يوم امك يتوالي دغا نكوني غير الدويل تاكير نزرع الكوفيد 19 نغ الكورونا فيروس الصواتاس بودماون اكن يتخمم ليبيديميولوج يمير نزرع الاختصاصيين ليبيديميولوجي عند يساد البلاطو ياكير البروفيسور اسماعيل نور الدين يهضر غيد نزرع داغا نسوذم لا توغاسيك لا فاسكولير يعني واذا كيتعرف مسالت الجراحه اينو من قال زورا ناكيغي ذمن الذي يذنا البروفيسور عاشور كريمه يقول شافت سيرفيس السبيطار لامين دباغين باب الواد سوذم داغن لي سبيسياليست بوطن بول يمير الذي يذنا الدكتور الوافي نسيقلان سبيسياليست اون كارديولوجي الذي يذنا داغن البروفيسور تابتي عبد المجيد يقول لنا سوذم لا بسيكاتري سبيسياليست اون بسيكاتري اطاس يعني بوذواون زمر يعني زمرن هذا كان يعني الشرح بوين شتاقي لو ترافاي سان ترافاي ديكيب يمين زرا الكوفيد 19 يحكونا طاس لي زاباراي ماشي يوث الحاجه كان بصح ثبورث وكتشو مينس ناغ لابور دونتري سي لي فوا ريسبيراتوار ذا شو يزمر هذه يحكون اكوني من بنادم الا يدنا البروفيسور ايت بالقاسم فريد يهضر غير داغن يزمر هذه يحكون اول يزمر هذه يحكون ايزوران ويزمر هذه يحكون استيقظال نبنادم ناغ لو سيستيم يورينار نبنادم فاش تاغير الساغير هذه اللي ناغ البروفيسور ناصر بلاصلا سايق سبيسياليست اون نيرولوجي وداغن عطاس العمليه اللي كيخدم زرع الكلى ناغ من قال غراف دوران دغا باش اغيد يفك داغن ام خالي غر ناغ القراءه ينس ناغ ام كي تواليغ ثاكونيت سوذم يعني لا سبيسياليتي غير ثاكونيت ساكي تجديد ايميق اوطونن ارتفع سواطاس عند نسدوها كغير انظر تحليل ينس دغا بلا العظيم ادرحبا البروفيسور ناصر بلاصلا بروفيسور ناصر بلاصلا السلام عليك. السلام عليك دكتور تواتي سي دائما سافيك ان غران بليزير الفرح ذا مقارنه الميتاس لا شين تي في 4 باش نسقردش اف tous les problèmes qu'on peut يعني donner notre avis نفك العقليه لنا الهلاكاتك. نعم دغا باش نهضر في الهلاكه باش نهضر في الكوفيد 19 باش نهضر في الانفيكسيون كورونا فيروس الميرس كوف 2 يعني سوالا مزولا كي تفكر كان ام كانت غرض يعني نشتاقي القراءه كذا شوت دابور الا كنزار باللي كوفيد 19 على ديفيرونس يعني الفرق جالس اللي كورونا فيروس مي يتهضر في اللسن اكزومبل le SARS, exemple le MERS, donc c'est des corona, donc ça fait partie de la famille. La différence c'est la particularité le Covid-19, c'est la particularité c'est d'abord rapidement il évolue. C'est incroyable, c'est le virus qui rapidement évolue.
C'est celui-là et la transmission, le mode de transmission est très rapide et la gravité par rapport à d'autres coronavirus. C'est ça la particularité réellement, c'est-à-dire le coronavirus est différent par rapport aux anciens. Donc, si nous avons sur le coronavirus, il évolue rapidement. C'est-à-dire la transmission elle est rapide et parfois on peut arriver à 3% de gravité, voire de létalité ou mortalité. C'est-à-dire, dans 3% des cas, فيديني البروفيسور بلاصه باللي هو كيس فيروس ايمرجون يعني وتنسينا له يعني البطاقه التعريفي نس وتنسينا له ما يلنسن لا كارت ديدونتيتي يعني الفيروس لا غريب ناغ الفيروسات النظرين وغير بالك نسن 1% 2% بالك 10% مي ونسينا له كامل لا كارت ديدونتيتي ونسينا لا كارت ديدونتيتي نس بطاقه التعريفي نس ونزميرها لا اون بو با فير فاس ا 100% يعني تنحارب من زرا باللي il évolue la transmission il évolue rapidement يبدا dans une localité يعني اللوكاليتي كي في الغلاشين هوان rapidement التيمور لنسمقوا كيس كي سباس اوان كيس كي سباس غلاشين يبدا rapidement اسمي سار l'Europe puis les États-Unis, et c'est le monde entier qui a touché. Ça veut dire que le coronavirus, il a une évolution, une transmission, elle est très rapide. Donc, c'est quelque chose de particulier. Le déconfinement s'est produit et rapidement, on a les cas qui commencent à apparaître. En 3 mois, يعني يتحول ليبيديمي على اون بانديمي يعني الا يتفحشا بلا كم كان ثم ويتامورث يغال ينتشر الدنيا كامل فاشتاق من هضرت بروفيسور بلا صاف لا استراتيجيه يتبع ثمورثنا يحارب لا بانديميه كي نار ليبيديمي نار اتناغير يعني لاني العالم كامل وخصوصا داغن ثمورثنا نصرا باللي الجزائر غير ثمورات يعني تيمزوره كي امبوزي الحجر الصحيه كي امبوزي لو كونفينمون غير ثيموره تيمزوره يدينان فوالا الى الراشد فاني ليكول يعني غتقي من قخام ونصرا باللي تفكاد النتيجه يتزوره الحاجه ياكير اولا رورك يعطيك الصحة جماعتنا نازم إلى قنزر باللي لو كورونا يكي l'Algérie elle obéit aussi à certaines recommandations c'est-à-dire les recommandations internationales de l'Organisation mondiale de santé l'OMS cette organisation elle-même elle récupère toutes les connaissances et toutes les informations à travers le monde. Elle recommande à différents pays. L'Algérie, elle recommande. Bien sûr que chaque pays, il a les recommandations. Il agit à sa manière. L'Algérie a été effectivement ce qu'on appelle le confinement. Elle était parmi les premières. Et la fermeture des frontières. la fermeture des frontières نعم الوقت اللي عطس بذاك ونفهم انا شوف يعني الا واش تاقير يمين زرا من بعد باللي بوندون ثلاث مورا يعني يعني للاسف الغاشي تسمساتن المئات الالوف دقيق سيتي كوميم خاصو لما اون ديبلور يعني تو ديسي يعني الحاله بلوز او موان ميتريزي هكا ثقيق يعني يتزوره من بعد على كل حال الاستراتيجيه كي تفكاد النتيجه ثم قرانت من بعد كرا بوسان ولاد العلاج الكوفيد 19 بروفيسور بلاصلا ويقيم الاستاتيك ايمير اطاس يعني المداد يجوز لنا في الهيدروكسيكلوروكين نهضر في الناس ديجا شو فانا خمم بلا كلوروكين يتفكاد النتيجه ومن بعد لا كلا ندواوات النظام يكشمل داغن زياده في الهيدروكسيكلوروكين هكاكيا هذا صح الا لو ديرني ميديكامون دونك كو لو ام اس ريكوموند باسكو نهضر نكوني الناد باللي on est obligé parfois, donc mais parfois dans la plupart des cas, on est obligé de répondre aux recommandations. Les recommandations, on est des médecins, les médecins ne peuvent pas agir. Les recommandations. Les recommandations internationales, ils disent, chacun dans son coin, d'abord, il soit responsable de ce qu'il y a. Il est responsable de ce qui va se passer.
Le corona c'est une pathologie qui évolue vite, ça évolue et le mode de transmission net est déjà le mode de transmission de la maladie. Ça veut dire quoi? Ça veut dire qu'il faut faire en sorte que cette maladie n'évolue pas. Donc les recommandations, c'est le confinement. Le confinement, chacun le mène comme il veut, chaque pays le mène comme il veut. L'Algérie a préféré fermer certaines écoles, les transports, là où il y a الكونفينمون يعني بدنا قيمه 5 سنين يعني ولو تفرنا براحه بار نيسيسيتي اوبليجي يعني وين شتاقين نرضي في هذه النتيجه من هضر في لو مود دو ترانسميسيون دغا شويه كان تبع لانيماسيون 3 دي ثم زواروث باش نسمك في ذاك غادي توالين خاطر قد ما نهضر فين شتاقي قليل باش يعني بول سونسيبيليزي لي تيليسبيكتاتور باش هذا علما باللي نشتاقي سناريف با كوزوتر C'est ce que disait l'Europe. Absolument. كيديرين كذا شو فغا يظليس نظليش ناريان لاباس هذه يغلو يتسمن هذا بصح نسى بالك ويسعى رطان بصح هذيك الشمال وخام وذياوي الفيروس تلا يماس الا باباس الا نويذاك يقوضن وذاك الزمن اضنطرن والزمن اضوضن الوفاه يعني اذا قدر الله نشتاقي ان شاء الله ويتسيلها مي سي اون بوسيبيليتي دغا باش نسمك كثير دا شوت يعني لو مود دو ترانسميسيون نخم كان يكشم الفيروس تاعي داخل جسم بنادم ولا ذاك تشوم الفيروس تاعي ديك ساطاس يعني لان بدن غار انك لي ريزو سوسيو قال انك بالك الفيروس تاعي يتسافك وحدس بالك يكتشم يتمزوغين بالك خطير jusqu'à présent le mode de transmission est connu. اقل juillet 2020 نسبه لدنيني باللي لو فيروس تاعي يكتشم par les voies respiratoires انت بقى الواحد لانيماسيون 3 دي ثم زوارث الدقان نغلازم ذيون وطن يكذومن نغومين قال مالادي كرونيك ذيون وطن يكحوزان إذ مارن بنادم ناغ إفردان عند يتعدي نفس البنادم الطناقير يتسيليد تيلي دحبس النفس داخل إفرداناكي البنادم على خاطرش إلا وزوك سداخل إفرداناكي نغومين قال لانفلاماسيون ثلاثة الحوايج يكتبدالن سداخل إفرداناكي النفس أبدل مزوالو هذا وين قال لانفلاماسيون نغازوك يكتسيلين سداخل لي برونش الزوكاكير يقلو داغن كراب ومان ومن قار لو ميكوس الزوكاكي داغن يقلود سونكمش العضلات يقلان تغلفن يبردناكي للنفس نغ ومن قار لي موسكل ريسبيراتوار لين يقلون سمين قار لو برونكوسبازم أبدل ويس ثلاثة الحساسية يكتسلين غور بنادم يكسعنا طناكين دقة يخرا الحوايج ينسقداش كلاس كراسن زمرا غادي ينيغ الحيوانات يقجان يمشاش الزريعة النوار أبحريق صمضن الدخان نغلا فيمي دو سيجارات وكعطاس الحوايج نظنين بنادم يكسعنا طن الدقة نغ لازماتيك إلا قد يروح الطبيب عند يشخص الطناقير وطبيب سلمعاونا ضموضي ناقير أذفن أفريد ندوا باش أدي يسنقص لي كريز داز ناغ لي كريز أدي يزيد وطناقير كان سواليغ تصور كير يقعنان بالك لا كريزاز نغ يقعنان اطن الدقه ذا شو الاعراض يقلان نغ لي ليزيون يقلان كوطناكيت سمشابنا طاس الكوفيد 19 نعم ايميغ الفيروس كير ما يكشم داخل لي فوا ريسبيراتوار داخل قدمان بنادم اش راه يخدم هذه اعراض باش هذه نرنيغ يعني غيدوا سو ملتيبليي هذيك شمال دي سيلول ومن بعد ما يلا يلحى شويه ما الا المناعه تخوص مليح يعني بنادم النير اش راه يخدم هذه غلق يعني عندها تسعدين يسعدين بحري يعني لي فوا ريسبيراتوار واش تاكير يتسبب الضيق التنفس نغينو من قال انسوفيزونس ريسبيراتوار والحاله ياكير يلاق يعني بالك بنادم هذا هو من لا ريانيماسيون باش يستخدم التنفس الاصطناعي لا ريسبيراسيون
ارتيفيسيال يكرر الحالات بيان سور هي اكين سوالي اكتشوم يعني الفيروس يتسيليق بار فوا ريسبيراتوار ذا شو نزرا باللي يزمر هذه يحكون يعني اطاس لي زاباراي اطاس لي زوركان اطاس الاعضاء يزمرن يعني تسحكون نفس الفيروس هكا بروفيسور بلاسلا نصاي قلت دائما نهضر في الاستراتيجي يعني داكي تمرتنا لا بريزون شارج الكوفيد 19 نزرا باللي بالك يتزولا وذاك يكتشمل لا ريانيماسيون خدمنا يعني نخدم لا ريسبيراسيون ارتيفيسيال ذا شو للاسف يعني اطاس بذاك يكتم ساثن ومن بعد يمي لا استراتيجي ايفولوي يعني اللي ندخل الدواوات يعني ينرنا البروتوكول ثيرابيوتيك يعني عدد الوفيات نقصن كومون فوز اكسبليكي سا C'est une bonne question parce que il a quand même dans les recommandations il faut s'informer. Chaque jour il y a une étude scientifique voilà ce qu'on a trouvé l'étude scientifique. Au départ, donc on a fait de l'hydroxychloroquine sans réellement comprendre comment agir. Malgré ça, l'animaux تمتثن pourquoi ونفهمها واش تمتثن من بعد les études scientifiques ont démontré d'abord que probablement la maladie qui c'est là un problème vasculaire donc il y a les microthrombus qui se forment et aussi il y a un problème purement respiratoire. بعد commence le traitement bien sûr نزرع باللي نقص les malades d'abord admis en réanimation et les malades et le nombre de décès ايوا شو نستكشم بعض الادويه ويظنين c'est les anticoagulants et aussi les anti-inflammatoires type par exemple la dexaméthasone qui est un corticoïde, une tchéquitide et imodane, bêche réellement l'inflammation du poumon. D'ailleurs, l'un des modes de diagnostic, le mode de diagnostic du Covid est le scanner. Donc, les scanners, ils تأكد الأعراض. غاد نهضر في المود دياغنوستيك مي فونتوندي لا بيرش باش نهضر في لا استراتيجي يعني لا بريزون شارج يعني الحاله التشخيص داكي ثمرتنا لا ثلاثه يفردان تشخيص ثلا الى لو سكانر الى داغن ثلا لا بي سي ار وثلا داغن لي تيست سونغان لي تيست رابيد لي تيست سونغان يعني اعيار اذا من هضر في سكانر يعني كي يعني مكون غير هذا تجميلت لي بروفيسور يعني يقفدن في لي سيرفيس دو ريانيماسيون على خاطرش وتصراجونا لا لي ريزولتا لا بي سي ار ما موظين يبضد يشك ثندكس يسعى كوفيد 19 يبضد في زوج دقيقه السبيطار ومن بعد انا رجل بي سي ار وقتها تسوخدم بالك كاونير بالك لي ريزولتا دي قيمه ديوضول بالك موظني غادي يمث صح الحاله هي كير كاع يخدم سكانر اللي راديولوج سون تونتريني باش هذوالين لي زيماج يعني الكوفيد 19 ومن قال سكون نابيل لاسبي اونفير ديبولي يعني غدوالين باللي بالك يعني قريب 98 ل 99% تسافند باللي الكوفيد 19 من بعد هذا بدون العلاج وقت ما تضبط يعني الريزولتا البي سي ار بوزيتيف تضبط معليش نتساق موضين اللي تيغي دافير ثاني يلحق لا ثيرابيوتيك ولا استراتيجيه كيف كتاطاس النتيجه اولا غورك صح دونك ايفيكتيفمون نزرع باللي Atas le rachisme quand il donne les chiffres, donc le ministère de la Santé donne des chiffres avec Dini, yani, et le nombre de cas positifs. Par exemple, on va dire 1000, mais nous, ils ont donné à 1200 patients. En fait, la différence, c'est que les mourants, doit sans réellement le diagnostic, il n'est pas biologique, mais il est radiologique. C'est ce que je veux. C'est ce que je veux expliquer à la population. Le fait entre le nombre trouvé, c'est-à-dire testé positif, ça veut dire biologique, et les examens radiologiques ou d'un TEF, qu'il y a des images scanographiques spécifiques
à cette maladie. الكوفيد 19 Covid-19. الكوفيد 19 وافريد ويس ويس ثلاثه الى دياغنوستيك سي سكون ابل لي تيست رابيد يعني يبان نكس اذا من ونظر يعني ما الا لان لي زونتيكور اين من الاجسام المضاده يعني اذا من وموضيناكي هذا بلا القضيه نتبع لواحد لانيماسيون 3 دي تيسنات باش نفهم ام كي تسدوا الامور اشوف الاجسام المضاده يا كينا سكون ابل لي زونتيكور تسيلين الجسا نبنادم نتفرجوا دائما لا فيديو نعم كاين تواليغ الفيروس ما يكشم في فريد التنفس لي فوا ريسبيراتوار من بعد نتسا الهمين سمز والو باش دير النيق اما يكشم الجسم البنادم تسيلين اينو من قار لو سيستيم ايمونيتير ناغ المناعه الخلايا سبيسياليزي كواش غير قراصن لي لانفوسيت تي بالخصوص لي لانفوسيت تي 4 نوثني غادي يفكن خلال المواد من قال لي سيتوكين غير جعلن خلال لي لانفوسيت بي باش دفكن الاجسام المضاده ومن قار لي زونتيكور غير خذ منسن باش تدافع عن في الجسم هذا اسيدني كان كغير اسحب السنه هذا السيركلين الفيروس نير باش الحاله وداسن خلال الخلايا ومن قار الليمفوسيت كيلر يعني ينغن الفيروس نير ذاك تسكير الخدمه المناعه الفاكسان ارثورا وديفانارا اتصل الابحاث يقلان باش ديفين الفاكسان يغير دا شو مازال وديفانارا لي زونتيكولاغين الاجسام المضاده غير توالي تسيلين ابارتير دو 5 جور يعني كواس ويس 5 الحاله نظن دكتور بروفيسور بلاصلا ما الا بنادم يروح للسبيطار اتص بيدك يروح للسبيطار نكي سعير لي سين الكوفيد 19 سعير ثاوله سمانه تقوم تصوب سعير ثوثوث ما بدا لوبيتال خدمني البي سي ار تقول نيجاتيف يمي يخدمن التعيار دائما يقول بوزيتيف وفهمنا لا نشتاقير على خاطرش ما الا نخدم عيار دائما انا في باللي لا الاسم لي زونتيكولاغين اللي يسمى الفيروس اللي يخدم الشغل يروح ساكن المعنى صح ça veut dire que le corps a réagi le corps ذاتنا elle a réagi à une infection pour se défendre لا الانفكسيون وقريب بالك اقلا نحلا بالك اقلا قبريد نحلو تاكي تم زواروت اي ميم دون لي زيتود نزرع باللي لان الغاشي تخدمنا لي بريليفمون او نيفو نازو فارنجي ونتفاعل اون فيت الفيروس ني يصوب dans le poumon bien que le prélèvement ولاش le prélèvement direct des fois نتفاعل mais les anticorps le corps a réagi à quelque chose, donc c'est sûr que le corps a réagi. Et peut-être c'est un moyen de vaccination en fait. المستقبل. باش نقول لك بروفيسور بلاصلا وذاك قلاني لا ريانيماسيون قلاني الانعاش اتص بوذاك وسعنا الفيروس يعني ذا الفيروس يروح مازال لي ريزولتا دو فيروس مازال اين يخدم الفيروس يعني لانفلاماسيون سورتو او نيفو دي لانفلاماسيون ما الا بنادم يعني الفيروس يسوى غاسا كل يدمرنيس ولاد لا ريسبيراسيون اسيستي وتساوى النتيجه للاسف يعني ويدير يتصاوبا الوفاه يعني نصراب لي لا استراتيجي ايفولوي فنشتاقي هي ند باللي الاستراتيجيه كي تمرتنا ماشي الحاجه قلنا تحبس خطير تولا بروفيسور بلاصلا ما الا يمين زران شتاقي ما الا اني اكيد امشي تصوالي السبه بطول يعني الارتفاع اوطول ناقير كواس غرواس 350 400 415 والساقيط بضع 430 يعني امشي تصواليض يعني كتشير سود من لو سبيسياليست لي سبيسياليست كامل كتواليض يعني تاكونيت Net Billy, il y a un problème. C'est que Manzar Billy, le nombre de cas augmente. Qu'est-ce que ça veut dire? Ça veut dire que le virus, il l'est toujours. Il l'est toujours et il faut agir. Net Lina, les recommandations ou comment agir devant un cas pareil. Manzar Billy, l'action, elle est obligatoirement individuelle. C'est-à-dire que tout benedem, il agit à son niveau. Adini, donc, nous aide les moyens, les modes de transmission, nous aide par voie aérienne. Ça veut dire quoi? Ça veut dire quoi? Ça veut dire qu'il faut des bavettes, qu'il faut se laver les mains,
parce que sa transmission directement sur les mains. Et il faut une distanciation sociale, ça veut dire il faut respecter certaines distances entre les individus. C'est ce qui se passe maintenant. D'autres organismes devront réagir. تلاوث الحاجه بروفيسور بلاصلا ما تعرض يعني عرض باش غتجاوب فلاس من الزمرض على كل حال لكن يتوالي شي تقول على خاطر كل يوم كاين يتوالي ناد البطاقه نتاع في الفيروس كي مازالت على استفهام كل مسناو اكن يتوالى الحاله ذا شو انا عرض اندم كل الريو يعني غي مسناون ونفصل النتيجه يعني تساقي الطريقه لي سبيسياليست ثلا الحاله كي الكوفيد 19 ها الناد باللي يعني اوطون ناقص خلاع شويه 315 330 430 430 بصح لو نومبر دو ديسي ستابل يعني اون ديبلور تو ديسي بصح تقييم يعني 8 7 9 8 7 6 دوطون ناقير السباياكي ماشي النجاح لا ثيرابيوتيك يخدم لنا شتاكي النجاح العلاج يعني يونو يهزمي راك ديني باسكو واشو دابور نزمر دنيني يواشو لو نومبر ا اوغمونتي peut-être le dépistage parce que tu auras les recommandations il faut un dépistage rapide précoce il faut tester le plus possible et washou ça c'est des recommandations. À partir du dépistage, on remarque qu'effectivement, là, il y a deux choses à surveiller. Le nombre de malades hospitalisés. Hospitalisés normal, il y a des nombres qui sont confinés parce que c'est ça aussi les recommandations. Youssed Amoudine Rorek, il faut d'abord l'étiqueter, dépister et lui offrir les soins possibles. الغاشي لان يموضان qu'il faut hospitaliser, لان يموضان qu'il faut les confiner chez eux, et لان يموضان qu'il faut hospitaliser à la حساب la forme du corona. Il y a des formes mineures à 40% de la population, il y a des formes graves. Madnini, forme grave, ça veut dire ça a un problème respiratoire, oui, qu'ils seront hospitalisés. Il y a à peu près 15% qui vont arriver en réanimation. Oui, c'est important de les hospitaliser et leur offrir tout ce qu'il y a comme possibilité. Les recommandations, c'est le personnel, les systèmes de santé, le gouvernement, ce qu'il faut faire. اكيد النظام كي بروفيسور بلاصلات نض باللي بون لو دياغنوستيك اوطونا كير 430 415 لان بذاك كي قارن باسكو النومبر دو ديبيستاج اوغمونتي يعني اطاس بذاك تروحوا لنا للسبيطار وخدم لي تيست فاش تاكير بلوس اون تيست بلوس انا في ليكا هكا بصح شوف يعني لي تيست كي قلنا 20 بوسان بالك الشهر شحال بصح يعني لو نومبر يعني اوطون لي سونتر دو ديبيستاج يعني يرناد سواطاس إذا زوالا إلا حاشا لا سيتي باستور ذاك الجزائر ثلا كل ولاية تسعى سونتر دو ديبيستاج هكا البي سي ار ثلا إلا قد صارت بالك 3 بوسنة هي اس كامل باش تدفع الريزولتا ثلا يسال سوايع 3 سوايع سايد الريزولتا بصح بلوس اون تيست بلوس إلا يعني ثلا النتيجة لان وإذا كي قارن داغن باللي خاطئ لان وإذا كي قارن باللي إذا كوني تساقير على خاطرش مدن بالك سعوا لي سيمبتوم أقلا يحمل حال هذا يروح لو ريفريجيراتور هذه سوامان هذه يسعوا غطان يعني هذه يسعوا الحلقيس يتحرق كي نقارن نيغيتاسيون دو لا غورج سيني بالك سير لو كورونا فيروس هذا يروح للسبيطار بول لو تيست هذا بوزيتيف يعني ويكيدا غن يوم بالك يحمل الحاله هذه الدوش هذه فغا كان ثبوت حريره سيني بالك سير لو كوفيد 19 هذا يروح يدخل ديبيساج بوزيتيف انشتاقي بالك وجهه نظر يعني دا شو الا وحديش ويس ثلاثه بروفيسور بلاصلا ثلا لو جمون فوتيزم كير نثلا الفئه يغير ونستعرف راس الكوفيد 19 كير كاسكو vous en pensez justement c'est une bonne question كمل كان في من بعد نهضر في لا كيستيون كمل دونك جو بونس كاين على حساب شو اسمه قولا دابور صراحه ما في كل موثن يجزيري كل موثن دوزيامون il a deux paramètres à juger d'abord le nombre de malades hospitalisés en réanimation et deuxièmement le nombre de décès. Ça, c'est deux points qu'il faut analyser
فريمون غروندمون. من بعد اشو التخميم الغاشي افيكتيفمون ناد باللي لا الديكونفينمون. الديكونفينمون جو بونس كو لي جون بتيتر مفهمينها اشو معناتها الديكونفينمون. لو ديكونفينمون ne veut pas dire اروح خدم ثمغاره. مدير خدمة ثيم غريوين خمنسن خدمن سنجماعن أمزيك وين شتاقي داغن يعني يسبب قوطوناكين يقول لنا كاين مليح. Exactement. Le déconfinement ne veut pas dire ça. Le déconfinement, c'est un acte responsable. Le but, c'est de maintenir le nombre de cas le plus bas possible. On ne va pas dire qu'on va, zéro cas de Covid, mais le plus bas possible. C'est ça l'intérêt de l'action qu'ont fait les autorités ou encore les médecins et tous les services de santé concernés par cette maladie. Le but, c'est toujours de maintenir le taux de coronavirus le plus bas possible. Sinon, l'évolution Nzara, ce qui s'est passé au Sénégal, Nzara assétif, c'est pas bon. Oui, il y a assétif, ce qui se passe. Donc, Belek, les recommandations internationales de l'Organisation mondiale de santé, mais aussi, il va y avoir sûrement les recommandations nationales. Peut-être qu'il va y avoir des reconfinements. Là, ça dépendra de tout le monde, l'État y compris. ذاك تهضرت في لو ريكونفينمون ثورة ولا يكشم الى استراتيجي. داير الاجتماع الوزاري قلان كل بوسنه كي عدان واحد 4 بوسنه عدان الوزير الصحي اللي هضرت في لو ديبيستاج سيبلي يعني ناد باللي ما يلا نفاد يعني المنطقه معينه باللي لا نحلل ليكا الا كنخدم لونكات ديالنا انا خدم une enquête mais il nous fatas بوذاك qui sont covid positif covid 19 positif يعني سان la maladie كي ان كونفيني حاشا كونير ce qu'on appelle le dépistage ciblé ou le confinement étudié يعني ونحتمال لو كونفينمون ياك ثمورث ونسحبس الاقتصاد نسحبس ليكونومي الوغ كو المشكل اثن يعني لو فواي نغ البؤره اثن يعني كان بيان ديتيرميني تاكيدا غنكشم الى استراتيجي. C'est une stratégie effectivement. C'est pour ça qu'il y a une stratégie mondiale et une stratégie locale. Stratégie locale, c'est national. La stratégie locale, c'est la meilleure méthode de faire une stratégie juste là où il y a de l'épidémie. On parle de clusters, il y a des cas isolés, il y a des clusters, c'est des foyers. C'est des foyers d'infection. Avec Dini, c'est là une famille dans une région. Ça, c'est ce qu'on appelle un cluster. Il faut toujours, quand il y a un problème quelque part, il faut aller confiner. Il faut aller, en quelque sorte, faire le confinement de cette famille. Ou encore, on peut y aller, faire le confinement de toute une région. D'accord. وإذا المشكل نظن داغن باش يعني وذاك يتعنى تمسات تخدم اللونكات ايبيديميولوجيك ونزرا ياكل البروفيسور اسماعيل نور الدين يهضر غير فنشتكي ميديو صاب تدويل تاعنا ان تسعن الصعوبات يعني ما مفاد يعني كذا لي كا يكسعن كوفيد بوزيتيف سعن الكورونا فيروس اسيدين الى الفاميليا انك نروح الغرسه باش نخدم لي تاس عندي تعيش نخدم لي تاس تسفرني منسل وقبلنا لا اسيني فريض خدمه كاشي باللي ساعه كوفيد 19 ونساوي يعني ماذا باللي الحمايه ينسى تمزوج الفاميليا ينس المجتمع ينس وكذو الغو انا سعد يعني وذاك يغيد سوالين باللي مثل لونكات ايبيديميولوجيك الفايده المنطقه باش نحبس لو فيروس على خاطر الفيروس هكي يحواج الجسم النظام باش هذه النيه باش ينتقل بور سو مولتيبليي الى بزوان دان نوتر كور ساكير يعني ثم من عداد ودرنا كان ثمرتنا يعني على لونسي اون برودكسيون تسير ان شاء الله مو سبتمبر لي تيست رابيد داكي الجزائر ان شاء الله يعني باش pour le dépistage massif يعني ماشي un dépistage de masse ده شو un dépistage يعني نات ciblé يعني c'est une stratégie يعني c'est une stratégie où tout pays indépendant doit avoir une stratégie de sécurité sanitaire. La sécurité نهضر في الشعب
مي يلق اوسي الدوله تخدم اشو يلقن. لا سيكوريتي سانيتير فو دير اشو المعنى ينس يلق لي سوسيتي ايسي لي الجيريان les sociétés de production de bavettes, les productions de tenues, les productions de respirateurs. بروفيسور بلاصلا يعني بدون مجامله كني نقار يعني الوزاره نصحت لعب دور ام قران ايمي سي اون اريف ا برودوير نو تيست رابيد دقيقه اباس مولا ونخدم راه لي بافيت لان تيموري يتقدم مليح لا ميديسين ساعه المشكل لي بافيت ذاكي قمام لا لي بافيت نسوالي قبردان نهضر في الناس يعني يخدم لا بافيت سيخدم كمزوري سيعلق هكا ويدير الحو وتخدم انا ميم با يعني باش اون بال با دو بينوري دو بافيت يعني السياسيه كي يعني الى قبل علم المعنى لا بافيت كي نهضر في الناس على كل حال اولا هو ce que je voudrais dire c'est que c'est ça la sécurité sanitaire. La sécurité sanitaire passe par là. Et actuellement, après le coronavirus qui s'est passé dans le monde, et demande la sécurité sanitaire. La sécurité sanitaire veut dire production de pas mal de choses. Pas mal de choses de nécessaire. نهضر في le système de santé. Le système de santé, surtout, nous arrachons نحواج les bavettes, c'est les protections personnelles, mais نحواج quand يموضان هذيك الشمن la réanimation, هذا ce qu'il faut, des respirateurs. Parce que nous connaissons la réalité. L'Algérie, où il n'y a pas de grands problèmes. Où est un grand problème? Le message que je veux transmettre à la population. Justement, ce que je veux dire, le message que je veux transmettre, c'est dire à la population, on sait le grave problème, c'est gérable ce qu'on a. On faire face à ce problème. Mais attention, si le nombre va commencer à augmenter de façon exponentielle, je vous assure qu'on aura de graves problèmes. De graves problèmes. Le message que je dois faire passer est de dire faites attention. Chacun, ce qu'il faut. Parce que même le nombre de cas d'hospitalisation et de réanimation, je pense qu'on va avoir des problèmes. Qui vont dépasser les capacités. Les capacités d'hospitalisation. أنا عرفتها باش نديكورتيكي باش نخدم الميزا بلا باش نستفهم لي جيست باريرك. خاطش بيت القصيده ذاك لي جيست باريرك لا نوي ذاك يعني خدم الاحترامي لي جيست لا نويض وخدمنا خدم بالك كلا لي جيست بارير خطير لا نوي كنت سامنا راس لي جيست باريرك كاين ما كاش منها ما كاش كاع منها كاع وتسمنا ميم سي الكوفيد سي الكوفيد فوالا سي الفيروس كي مالغري سكي اريف يعني شو كضرون ما نهضر في البرومي جيست بارير. Le premier geste barrière, c'est la distanciation. La distanciation sociale. بالك تعلم بروفيسور بلاصلا باللي تلاي لا برونش لا فيزيك ومن قار لا ديناميك دي فلويد يعني ديناميكيه السوائل. لا ديناميك دي فلويد كي توسد باش تعاون لا بيولوجي تعاون لا ميديسين. هضرت كاين لا فيديوز قال لي باللي الفيروس وتساف غير وحدس يلحوا لي غوتلي دو ساليف يعني يلحوا الحبيبات اللعابيه كي الحبيبات اللعابيه كي يعني اللي قلت له دو ساليف ناغ يسوسفان بنادم يعني ما فهمت تيم قوينا كاكي اي وقت ريلين ما يعضص بنادم ما يتسوسو بنادم ناغ الحاجه في ثلاثه بالك وعلمنا رئيس الغاشي ما يهدر بنادم على خاطرش ما يهدر بنادم خاصو لما يهدر صفغان اللي قلت لها نسى وتولى اللي قلت لها تاكي مي لا ديناميك دي فلويد العلم كي اشو دينا النادم الا بنادم الا او كونتاكتينك ذا شو المعنى الكونتاكت ماشي ما انت ينتظر غورك داو المتر يعني نفس المتر انا قلنا الحاجه اللي قلت لها تاكي الزمن هذا بدنا غورس واللي قلت لها تاكي ما بدنا ندار غورس نسى نستفلا انا غادي عدين يعني لا ريسبيراسيون بونجور لي ديغا ذاكي راهي لو فيروس ولا غورك صح ce que vous avez dit donc تعاودها مي دينير باغ اكزومبل اللي قلت لها تني زمرنا دغلينا في الطفله نعم وكيس الكونتاكت انديريكت الكونتاكت انديريكت سي لا مان من بعد كنتي تخدم ذاك اي
la manipulation, c'est-à-dire vous allez transmettre soit le nez, soit les yeux, soit la bouche, automatiquement le Covid a dit. الحساب هذيك سوق من وين ما لا يعرس بنادم ها il y a c'est des millions de virus يعني à une vitesse ولا السرعه نسن تقوى مليح ما لا يتسسو بنادم لا فيتاس تقل شويه غفا راسني ما لا يهضر بنادم كل ثانيه شاك سكوند لان قريب 50 اللي قلت لك إما لا يهضر بنادم يهضر 1 سكوند هذا يهضر نص ساعه يهضر ربع ساعه احسب شحال اللي قلت لك يقول لنا 9 دقائق دونك ما إلا بنادم إلا يدم المترا نغ المترا والزياده سنه المتر تيم قويني اتصوب انت القاعه وتصاوض نارا البنادم انا هضر افلا ديستونسيون يجلس عن ازال مقرن اولا il y a des experts درنور il y a des experts qui ont dit ناند باللي ما بنادم هذا يعرس غادي يسقوحو الى à peu près 4 متر كاري ايوه وكي ونهضرها في الهضر la parole. Mais ماذا يعرس ما يسقوحو il risque à 4 mètres carrés autour de lui il peut être touché par le coronavirus. C'est un truc ثقي واكيد الحاجه ثم زوالوث اللي جاست باغيير صاير شحال نهضر في الناس اللي جاست باغيير غير زوالو لا ديستونسيون اللي جاست باغيير ويسين الناد لا بافيت ثاك مام تاكير ينخدم On ne va pas détailler la bavette. نهضر في اللاس باسكو المعلومات غير الكوفيد 19 ايفولو بالك الدور ثاكير نهضر هكاك الدور هذه الحوايج جديدين ماشي الحاجه اللي يقيم ستاتيك بصح باسكو الند باللي بطاقه التعريفي تسوى سناره دونك الحوس العقل و فيرا ميزور نسن يعني الحوايج الكوفيد غير ما نهضر في لابافيت الاطاس بوذاك ني ضي بينيوري دو بافيت ني راك ولاش بينيوري دو بافيت سي ديسپونيبل لاني لي فارماسيان الجمعيات تاك لي بافيت كيما غراتويتمون تسيلي لي بافيت الاستعمال لي بافيت ولا شيء هذه يخدم لا بافيت تيعلق مصوغيس ودي الحو نغاتي صوب ذاكي ودي الحو بون الاهميه لا بافيت كي شوتس الأهمية لا بافيتاكي سي ان جيست تفضل سي بور نو با ترانسميتر نعم لي غوتليت فاش نهضر لي غوتليت ني فاش نهضر دونك دو نو با لي ترانسميتر ا سولوي كي ني با مالاد باش تصاوب لنا ورس تاكي تم زوارت ونهضر اف لي جون صافي دير الغاشي يخدمن دون لا سونتي ويذاك ساعان دي بافيت سبيسيال باسكو il ne faut pas qu'ils transmettent et il ne faut pas qu'ils reçoivent aussi. C'est la qualité des bavettes. FFP3, donc on va pas, FFP2, on ne va pas parler sur ça, mais on a le rachis irkul. Le rachis irkul, la bavette, c'est pour faire barrière, en quelque sorte, à ce Covid-19. Pour faire barrière dans les gestes barrières يعني les gestes اللي يسحبس الفيروس هذي ما الا بنادم ويخدم على لابا باش ندير نورغو ويلي ما الا ويخدم على لابافيت نزرى بلي يا دي بورتور سان يعني ودا شو المعنى لو بورتور سان يسعى في داير اولا كاين سان الي ان بروبر باسكو ما يسعى الفيروس ني با سان il est malade هذا شو نقارن باللي يعني بنادم يسعى الفيروس بصح يسعى الاعراض il n'a pas de symptômes معليش يسعى الفيروس مي بو ترانسميتر المشكله ثان ذاكيه اللي نوي ذاك اطاس يديك يعني العلماء يدونيث الشهره كاع عدان يعني العلماء يطبا يا با ان غرون ريس على خاطر وين يسعى لي سيمبتوم ويسعى له ثسوث ويسعى له عضاس دونك نكون الناد باللي لو فيروس سي ترانسمي باغ ايترنيومون سي ترانسمي باغ لا تو ولاش المشكل بصح تدلاد لا فيزيكا كي لا ديناميك دي فلويد بنادم ميم الهضره ما يهضر بنادم يزمر اي بو ترانسميتر لي كتلات لكن دنيض ما الا بنادم يتوشي يعني غنزرنيس نقموشي وبعد يتوشي السيرفاس لي زيو وبعد ديس بنادم النظام توشي لا سيرفاس كي ودي توشي رقم فوشيس كيف سي لا ميم شوز سي بوني بلون بوني يزمر هذه يبو تومبي مالاد نزرى الاهميه لا بافيتاكي إما لسناك مدن لي بافات وين قلنا نيضن اتيلس ونوضينا لها اتيلس اكاكير صافي باريير بور لو فيروس عندنا يروح لو فيروس يبو با سو ترونسميت باش ديالنا اللي غادي يمث
دغا باش تفهمن واذا كي غادي تسوالين الاهميه لابافيتاكير على خاطرش ساعه ازال مقرن اف اف بي دونر بافيت شيروجيكال سي لا ميم شوز الهدف باش الفيروس يتصفى يعني يظن ويظن على بنادم ونعلم ما يظن ويظن على هكاكير دغا لو بورتور سان ياكير il est important. Il est très important, professeur Belasta. Il a قد خمنا في الفاميليا نسن أبو الغور. Le porteur sain ناد الغاشي faites attention il faut vous protéger ايوا شو الغاشي غيلن ما سنينين كيني باللي إلا vous protéger ماشي ما متهلك ضارك تشيني vous allez transmettre la maladie ني المولاني سي غخام يعني ce que on a dit depuis tout à l'heure n'aide attention il y a des malades d'autres maladies les cardiopathies les diabétiques l'asthme oui les insuffisants rénaux oui qui ils ont un vrai problème mec chini vous êtes sain صحة الله يبارك jeune solide اتكشمض اتعرف فافاك يماك غخام تهضر نورمال الوغ كو نايك باللي فات اتونسيون ماشي كيف تشيني اي لي بارون ينك اتكشمض vous allez les toucher je vous assure يعني vous allez avoir des remords تصعد لي remords ينك طول حياتك دغا نهضر في لي جيست باريير مزوره نهضر في لا ديستونسيون كسان ازال مقرن نكون ناد المتر مينيموم اقل ايمان متر يعني ما الا زياده في المتر العاليه لا نكرات مورا هضر ندما في 1 متر 8 قريب 2 متر هناك يعني بنادم ما الا يقيم بزاف بنادم النظام بالك ما يعضص بالك لي غوتلات ني بيف اريفي مويل سير بافيت بيان سور صح فاش تكيت لا بافيت هذه انديسبونسابل انا عندي غير لو جيست باريير ويس ثلاثه لو لافاج دي مان وكير تفضل بروفيسور بيلاس لافاج ديما نهضر في الناس ديجا ناد باللي ما تقيم ذي تهضر ذيك الغاشي نغيوني عدا يهضر اللي قلت لتني غلينا في الطابله متى لي زيسكاليي متى لي ذك لوبيتال متى tout ce que vous touchez vous le récoltez dans votre main من بعد c'est un vecteur du virus dès que vous touchez واكي نغلي automatiquement غادي يعدي Donc ça, c'est lavage des mains quotidien. À l'eau savonneuse, c'est-à-dire le savon. Non, ce que vous avez, le gel hydroalcoolique. لا ولا شي تقخام وذا غن بروفيسور بلاصا فوز شيروجيان تعلم بلي لافاج دي مان لان وذاك اكيد ديني السر ذا غيفاسي وتسوي سر ذا والو يخدم كراب ومن داكي بي فوالا سي بون سي نو فروت با مي لا وتحكى داكي كاري ضوضانيس داكي لي زونغل ودي السير يفوك سا ديور بالقليل 30 secondes 20 à 30 secondes de lavage des mains ونهضر في لو لافاج شيروجيكال يعني بنادم وحدث من هضر في لو لافاج باش كس مي سي اوسي سيريو سي اوسي سيريو باش هذه يخدم يشتاق وذا غير ما الا يفسنيس وسخن وبعد يدخل المجال يدغوا الكوليك وتساوي تصور النتيجه يعني لا قد دايرين دي مان بروبر باش الجال هيدرو الكوليك ادير النتيجه دغا دويكير لي جيست باريير بروفيسور بلا سلايفي تهضر ذاك كير لي تروا جيست اسونسيال ميلا كدينير ميلا لي جيست كي تطبقا يعني اكني قلق الحال الزملاء غاوني دينير سي في سمانه بالك اوتوناكين 400 دي صبر 10 بالك il va tendre vers zéro. C'est dit on va dire le maintenir le taux le plus faible possible inchallah. Il va descendre على خاطرش الفيروس نديمت ولاش il y a plus de nouveaux cas. Il ne peut pas se transmettre. Il ne peut pas se transmettre, il y a une barrière. Il est الحاجز ونتسجل الفيروس كير فين شتاقي يعني لا سونسيبيليزاسيون تلعب الدور ام قران فين شتاقي يعني بالك نسعد شويه الوقت باش نهضر في لي جاست باريير مي نعمد نشتاقي باش نفهمن وذاك غادي تسوالين الحاجه اللي نظن بروفيسور بيلاصلا زرد باللي اشرا يوين بنادم للوبيتال السبيطار مي ليس على الاعراض سي لا دي سيمبتوم ما إلا يسعى ثولة غسيني بالك ثولة يقير تقوم تروح سوير الباراسيتامول تروح شوية تقلد إلى قد روح لوبيتال اللانويير سعون لي سينكوتاني سعون ليكزيما سعون البسوريازيس صحونا للسبيطار بالك اللانو سعنا
كوفيد 19 وذا روحنا داون سينا الفيروس لن وذاك إكسان يعني أقل قصواتاس أطن نقل لك زي ما ياكل بسوريازيس نقطن النظامين عاود يعني ظهرا في اللسن دغان تبع الانيماسيون 3 دي تي 3 هذه هضرنا في الزمان أقولي من بنادم العضو يقلنا لكم قرن الجسم بنادم متحامي في الجسم اف لي ميكروب ياك داين يكسدرون الجسم بنادم ومن قار لي زاليرجين الطان من قار الإكزيما ذيون وطان يقلان مشاعن سواطاس الإكزيما ذيون ووال يجملن سيت ان تيرم جينيرال يتساكد يومن الجرح ومن قار لانفلاماسيون عند ديكس اكماز سواطاس نار لي ديمونجيزون تفزواغ نار لا روجور وذاغن امتقاقي يزمر اذي يسعو سكون ابل لي كلوك نار ثين بولين وثين بوليناكي يزمرن ادفكن كراب ومان نار لو سوينتمون نزمر نيني باللي ام اطن ديقه ليكزيما ذيون وطان يقبنان افلاليرجي خاص لما لان الحوايج النيرنين يزمرن ادفكن اطناكي ام اقلق سواطاس نار لو ستريس إما ثيلير اون بوسي ديكزيما نار إما لا يقو سواطاس نزمر نيني باللي أغريم يتعدايث يومن الميكروب نار كلا الحوايج عند الجسم البنادم وتنحملها ومن قار لي زاليرجين وذاكير تسيلين كلا لي سيلول ومن قار لي لينفوسيت ألا يحاربن لاليرجيناكي ما إلا يعاود يكشم ميكروب باكي نار أين يدار ديزين وتحملها الجسم بنادم داخل تلك النظام لي سيلولاكي ومن قال ماستوسيت نار لي لينفوسيت بي أدفكن يون عقار ومن قال ليستامين ليستاميناكي ذنسات الذي يفكن لي ديمونجيزون راكماز وداغن تيزوغاكي بوكليم الجرح كي يزمر اذا انه الوعاره ما الا النانت فلاس الميكروبات على خاطرش ما الا بنادم يخمز امكانني يزمر اذي يجرح ويزمر الشمن الميكروبات داخل نغو من قار لانفكسيون باش بنادم اذي يقلل الجهد بوطناكي الاكزيما وباش ودي تسارى القوه يلاق اكوليمينس اذي يليق ويكوارس وطاس والحاجه النظام دان الى قد يرول اف لي زاليرجين نغ الحوايج يكتسبيبن الهلاك نغ عند الجسنس وتحمل الحوايج كي نغ من قار لي زاليرجين لي زيريتون وذاغن الى قد يزر طبيبينس باش افيعون باش هذه يعدي اطناقيق ودي باش يدحلو وطناقي ومن قال ليكزيما دا شو اشوف في نظره في ليكزيما نغ البسوريازيس نغ طن بوغلي من النظام على خاطرش بنادم يتقلقا يثقوني تساقي الكوفيد 19 المناعه تصوب وين شتاقيق تسكابار يعني وطناقي ليكزيما باش هذه وثيثينس وذي خدم اطان دونك بالاكوث اف لو ستريس الى بنادم يدوا جيري لو ستريس اكن يقلق الحال دغا بروفيسور بيلاصلاي ثلاثه مساله النظام داغان والسنه كي عدان اتص بوذاك تصحض لي زورجونس اتصفد وذاك يسعان سكون ابيلي كوليك نيفريتيك سعان يعني يون مقرح سواطاس يتكسر نسن افان شو نشتاقي En général, les coliques néphrétiques, يعني تسند في ميلا ازرو. Donc un calcul. Calcul qui bloque le passage des urines. MNTSA متعدين استقزال vers تنبولتيس. Il a un conduit استقزال تنبولتيس. Donc le conduit mais il est bouché automatiquement le rein تقزالت elle se dilate et elle يسعو automatiquement les douleurs. C'est ce qu'on appelle les coliques néphrétiques. بصح شوف القوه ديك السنت لانت وسناكي والسنكي دابور الى قد زارت بلي تيمور عندي لان الحام واطاس دونك سيرتو الغاشي مسنا امان اطاس دونك اوتوماتيكمون سا فورم سا فافوريز لا فورماسيون دو كالكول ماشي نكوني ماشي تيمور عندي لا صمد الحال نكوني انا طوندونس يعني ليدغاتاسيون سورتو مونسير اطاس دونك اون بير البير امان c'est l'hypersudation, c'est-à-dire le corps nord, c'est TD,
Donc on perd l'aman tili. Ce qui fait ولاش atas boaman au niveau du rein, ça favorise la cristallisation et la formation de calculs. Voilà en général ce qui se passe. Sur le plan physiologique, bien sûr, Yvan, un calcul qui migre, il bouche le passage, يعني il bouche وامنتسا وتعدينا يخدم قرح سواطاس ومن بعد ما لا يلي قرح كي سواطاس هذه يروح للوبيتال هذا يروح للسبيطار ولا واذا كنت تروح حاله باسكو تساكودين ديال الكوفيد 19 كيدير قيمه غاكن غادي يسوح ذا الدواء غادي يدم لي زونتي انفلاماتوار غادي يدمك دواء قلان باش تروح حاله للسبيطار وبونجور لي ديغا كذا غن يزمر هذه لي المشكله مقران de toute façon la plupart des malades aux Zmirnar. C'est une douleur tellement importante. Et il ne reçoit pas un traitement. Donc la plupart, soit les cliniques, soit les hôpitaux, soit les polycliniques, donc c'est une douleur vraiment atroce. الحلول باش تسكسمي دغاغ الاختصاصيين كتشي ثولا يعني الشلح يعني قليل يعني باش يتكسب دغاغ. L'urologie, c'est l'une des spécialités qui a connu le plus d'évolution. Parce que pratiquement tout là, surtout Isara, pratiquement ou les تيليني مودان بيان سور مثلا نطاس il y a une malformation مثلا des complications مثلا هذه اللي بيان سور لا شيروجي تيلي مي لا بلوبار دي كا ثورا ولا شاشل نزرا باللي ثقنيت ساكي الكوفيد 19 الحجر الصحي مديرو سبوجوينا لاطاس لا سيدونتاليتي انشتاقيت ساعه دي زرا باش دايرين وذاغن واذا كيكسنا طاس لا فيتامين دي يعني فوق اللازم بلا العلم الطبيب الزمر داغن تستخدم انشتاقي داغن دغا غير الطرق يعني الكالسيوم يعني الكالسيوم نعم غير الطرق باش يحارب باش تسيلي يعني باش نكسي دغا ناكير عطاس التقنيه ثقلان نختار يوث التقنيه قال التقنيه تاكير سي سكون ابل لا ليتوتريبسي اكسترا كوربوريل انت نتبع الوحيد لانيماسيون 3 دي كاين سوالي دي والتماشين اللي تسكن عينو من قار لي زون دو شوك لون دو شوك كير ديوث الموجة ديسن الى بارايا كير نسوالير ومن بعد ما نسونتراليزي تكزلت بنادم ونولي غادغني مليحه كاين سوالير تسيلي لون دو شوك كير نكالكولي يعني الصلاه بين بودغا كينا القوه ينس يا ترى يزمر هذه في السنه وفي السنه ومن بعد نشجع لون دو شوك كير لون دو شوك كير يملاث الحو تروح قبالة غير ودغاغنير أتعرض باش تفسير أذاغنير على خاطرش أذاغنير ما لا يفسير يزمر هذه صوب هذاك السهر يزمر هذه عديق ذوا من تسا كان تواليغ أذغاغي شو خدم يجعل ثيك زلتاكير تفزك أنه من قار ليدغونيفروز الحالة يجير يخدم مقرح سواطاس ومن يسمى لاكوليك نيفريتيك بعد ما نكالكولي لورديناتور المكان يعني غندي قلا يعني سوا غندي قلا بودغاغير أنا حسب القوة غير سيد نفك يودغاغي باش هذه فسير وسنشجع لون دي شوك كاين سوالير هذه فسير يعني ودغاغير ومن بعد إزرار نير يمشطاح يدي قيمن الصبن ذوا من تسا يزمر الحال بلاك يعني خلال الحالات ما إلا غادغاغي مقر مليح يدغاغني غتسأذن جماعا وتغلقا يعني افريد ني غندس عدين ومن تسا سكون لابيل لومبييرمون داكي داغن إلا قام الجاي غادي يخدم العمليات النظامية تاكيد العملية كد العمليات بروفيسور بلاصين ولا تاكي دابور نقارس لا ليوتوتريسي اكسترا كوربوريل تاكي دونك مكتزرام دونك بنادم il n'est pas sous anesthésie il n'y a rien du tout donc c'est une machine qui frappe par onde de choc وثلا لا ميثود النظام ومن قار l'un d'autres méthodes, l'urétéroscopie. Ça, c'est une caméra qui monte. Caméra, bien sûr, avec un canal, bien sûr. Ça, c'est en fonction de la densité du calcul. Professeur Belasla, les complications du Covid-19, يعني الزمن دايرين يدغاغناكير الكوفيد-19. أول تجارة إنك في الاستراتيجيه كي قعدنا الكوفيد 19 داكي ثمرتنا فوزافي 30 سكوند بغي غادي نغيوث الحاجه بغي غادي نغ باللي الغاشي او ديبار ادقارن باللي ولاش لي دوني كون ايتي دوني بار ليتا سون فوس
c'est-à-dire le nombre donné est beaucoup moins important. Actuellement, les données sont trop importantes. Voilà. Donc, il a quand même se faire. Ou la réalité, c'est pour ça il faut s'informer sur le plan national et sur le plan international. Les États-Unis sont les 53 000 cas de Covid plus. Le Brésil, kif. L'Angleterre, kif. Dans pas mal de pays, il y a une recrudescence du coronavirus. L'intérêt, on a en tant que médecin, c'est la sécurité de tout le monde. La sécurité de tout le monde passe par nous d'abord et après, bien sûr, la population. Chacun doit jouer son rôle. À ce soit l'État, à ce soit l'individu comme l'État qui doit s'impliquer un peu plus, surtout dans le cadre socio-économique. Voilà ce que je voulais, le message à dire, mais c'est important, il ne faut pas astenir ou lèche le corona. Il existe et tout le monde, c'est l'intérêt pour tout le monde de lutter. La stratégie, c'est mettre une confiance. Il faut mettre une confiance entre nous et vous. Je salue aussi le personnel médical et paramédical et administratif qui sont en train de fournir un effort monstrueux. Je les salue et ça تنمية بروفيسور نصر بلاصلاس الميساج كاين تبغي تسعديه يعني وكيد رايك على كل حال رايك ولا الراي تاع كل بروفيسور انا نفقسيون الراي انا دياوي ان شاء الله النجاح باش نفق الشاطئ الامان هذا شغل انسى المودور بنادم الى غادي يحترم لي جيست باليريكيان يعني الدوله تخدم على كل حال تجمد الحجر الصحي لي بين تصوضون كلش باش اتبعدن في الفيروس هكيا بنادم يبدا يخدم مينيموم لا بافيت لافاج دي مان لا ديستونسيون يعني ماشي سي با كيك شوز الحاجه المستحيله وان شاء الله النجاح هذه يليق ان شاء الله. بروفيسور بلاصلا نصر يعطيك الصحه تنمية دكتور تواتي سايتي ان بليزير البليزير بارطاجي نضمن ان شاء الله الميغري ذاك تولي نظن ان شاء الله كل ذاك غادي تسوالينا كغادي نبض ثقيله تدويلتنا وقبل ان نفرق ونذكر ليميل تدويل تزمرتن والاغوباز ان تي في بوان دي زد فيا لو فيسبوك فوتر سونتي سور تي في 4 التوفات